أس كاز كاتن درب در أكدو إكس بيرس بيدو بيس بيرس أكدو إكس مولويس بيدو بيس مولويس أكدو إكس جاي بيدو بيس جاي أشيد أبان أزغوس نماز بغوري كارس ميلون سكون أزغوس ذكر بغوري كارس ميلون سكون أزغوس تلاوت بغوري كارس ميلون سكون بغوصوز غصون آباد مينز غرس مز غصنا آسون نتلاوت زم داري نصبن سلوات زم داري نغو سبحان الله ميان ماجي پن پنن تريتري لك نغو سالحمد لله ميان كوري پن پنن تريتري لك نغو سالله أكبر تريتري سويتري لك ميان ماجي پن پنن تميز غو مشربي يل فاتما او زياد قوم کرن کرن ثقاوت اسمز يوان قاتمز يوان تم تل پن خاوت سل فتوحات میل مسلمان ول ساز گسو پنس ابا جان محمد رسول اللہ دپوس فاطمہ شچکی پھرن پھرن گریٹن پھرن پھرن اتس گم چکون ویا رسول اللہ صلی اللہ اتن کھٹ بدھات فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ ون دسو کامیابی پرور ون دسو فتح رب کائنات ون دیو نوکر ون روزن یہ چکی پھر نچھکت کمس فاطمہ رضی اللہ لگا اتنس کے دنس محمد رسول اللہ اللہ ول سب دمے چا خادم سوی یم سے چا طاقت بخشی ذات پاک حضرت اللہ عام استلاس مز استوانن تسبیح فاطمہ تسبیح فرمو چا شین نوکر سن ضرورت چا از تھاون ورد دبا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر کارال گمرو یاد ہے مسجد بناون والے مبارک اگو پرت نمازن پت کم از کم دوئی لٹ تری تری لٹ یا ہت لٹ بیا گو شنگن وقتن از میان گبرا ہیون کم سبحان اللہ پرز تری تری لٹ الحمدللہ پرز تری تری لٹ سوئی تری لٹ پرز اللہ اکبر جسمانی طاقت دی پروردگار اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا من بلائك قبل ذلك اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الهدن إذا شئت سهلا اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لنا وافتح لهم فتحا مبينا عقلا كاملا وعلما نافعا وعملا متكبلا ورزقا واسعا وشفاعا من كل داء رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين سے نش دریائے رحمت یا الہی سے نش دریائے رحمت یا الہی من شن کے ہم بجز اخروسی ہی من شن کے ہم بجز اخروسی ہی عطا کر تم پن رحمت خدا آیا عطا کر تم پن
رحمت خدا آیا فلم گلشن سلم سوری تباہی فلم گلشن سلم سوری تباہی سنشتری یا رحمت یا الہی اگر نئی چانی فضلک ساتھ روزم ربا اگر نئی چانی فضلک ساتھ روزم بدنیا روز زن بے آب ماہی بدنیا روز زن بے آب ماہی سچھی ہم داد رس ہر آن ہر دم ربا سچھی ہم داد رس ہر آن ہر دم سنشی میانی باپت خیر خواہی سنشی میانی باپت خیر خواہی سنش دری یا رحمت یا الہی چھالد آشت چانس برس تل رب چھالد آشت چانس برس تل دتم دن دوا سی نش وفائی دتم داہ دن دوا سی نش وفائی می نش کی بجز اخروسی اللہ تعالی سند ذات اقدس کن سن تمام قسم حمد و ثنا حمد و تعریف شکر و صفات درود و سلام ٲسِن درود و رحمت ٲسِن درود و برکات ٲسِن سارنی انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین بالعموم بالخصوص امی امت کے سردار و سربراہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تحصیل بجبیارا کس یت قصب کس نزدیک ترین گامس من ونکنس اکس دینی مجلس من جمع اللہ تعالیٰ کرو سون سمن پن دربار قبول یم اس پنن حاجات ہت آمت تم کرین یہ مجلس برخاست گسن برونٹھی روا پروردگار یم اس پنن حموم تو گموم ہت آمت تمن سارنی کرین اللہ تعالیٰ یہ مجلس برخاست گسن برونٹھی رسید آمین یم بیمار آمت تمن کرین شفائی کاملہ شفائی عاجلہ یم گرن مز تمن تی کرین شفائی کاملہ تو شفائی عاجلہ آمین اشی یم حیثیت اللہ تعالی ہن گاری مت اشی مسلمان آسنی کی حیثیت اللہ تعالی ہن پن فضل تو پن کرم سیت نواد مت اشی یم حیثیت اللہ تعالی ہن منتخب کرمت پنو بندو منز کہ اللہ تعالی ہن نور ایمان نور اسلام نور توحید کورمت عطا قرآن مجید اخت تو ژودہ سورہ مبارک یل پرن رب چھن ونن یس میں فیکٹری دس
یس میں کمپنی دس، یس میں زمین جائیداد دیت، یس میں دنیائی جا و حشمت دیت، یس میں دنیائی سٹیبلٹی دس، یس میں دنیائی کاروبار دیت، یس میں دنیائی فخر و غرور دیت، یس میں دنیائی تھدر دیت، سنواز میں پن خور سیت، سنواز میں پن رتر سیت، تمس شاء اللہ تعالی گومت مہربان رب چوانن فمن یرید اللہ ان یهدیہ، پس یمس اللہ تعالی یتن بکرن یہ ہدایت سجمال آمان ساروی خود بردو شام پڑ خفتن تی پڑو انشاءاللہ قرآن مجید یس سورہ چھ گڈنک ترتیب لحاظ سورہ فاتح یت ونان چھ یہ مغز یہ نچوڑ یہ سینٹرل آئیڈیا یہ مورل آف دی ہولی قرآن، اگر قرآن مجید کن مضامینن ہن سینٹرل آئیڈیا اکس انسانس حاصل کرن علماء چھ دپن تمیک سوری ہسا چھ نظر یون سورہ فاتح یلے سورہ فاتح چھ پر نماز مس انفرادی استن یا اجتماعی است سون منہج لا صلاۃ لمن لم یقرا بفاتحۃ الکتاب اشون اللہ چھ کرن عمومس پیٹھ دلالت یہ انفرادی نماز ٲسِن یہ اجتماعی نماز ٲسِن یہ فرض ٲسِن یہ سنن ٲسِن یہ نوافلو مند ٲسِن یہ نماز استسقا ٲسِن نماز کسوف ٲسِن نماز خسوف ٲسِن تم سن چھن نمازی تم سن چھن نمازی یس نماز اندر پر امام ٲسِت تو مقتدی ٲسِت سورۃ الفاتح کیا فرمو قسم تو الصلاۃ بینی و بین عبدی نصفین مے کر پانس تو پنس بندس درمیان نماز نصف نصف تقسیم صحیح مسلم کے حوالے مے کر نماز پانس تو پنس بندس درمیان نصف نصف تقسیم سو کیا گو یہ نصب رب سن خاطر نصب پن خاطر نانا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین فرما اخ مین نماز مین قربانی مین زند رودن مین مرن للہ رب العالمین ہم سوری اعمال چھ صرف تو صرف برائے رضائے حضرت اللہ تیل کیا گو نصب نصب تقسیم اتمن چھ گڈنکس حصس من بند کرن رب العالمین سن توصیف بیان تعریف بیان تحمید بیان بڑائی بیان کبریائی بیان تھزر بیان بجر بیان بمچوانا الحمدللہ رب العالمین تمام قسمک حمد و ثنا تمام قسمک تعریفات صرف صرف تمہ سن خاطر یس تمام عالمینن ہند رب بمچوان بچھس کرن اعتراف الرحمن الرحیم ساروی خود زیادہ رحم کرن وول ساروی خود زیادہ مہربان ذات ذوالجلال حضرت اللہ بمچوان مالک یوم الدین دنیا سندر تچھو مالک صرف پروردگار مگر یت دنیا سندر چھن بند ترومت آزاد وہدیناہ النجدین مے کر امس دشونی چیزن ہز نشاندی مے کر امس دشونی وطن ہز نشاندی یا رسول اللہ صلی اللہ علیہ
پتہ کیا ووٚنمس؟ اما شاکرا و اما کفورا. وۄنۍ قتل ٹنگُک مسلمان، وۄنۍ گُنڈ پیٹُک مسلمان، وۄنۍ خٲص ٹنگُک مسلمان، وۄنۍ زور پورُک مسلمان، ویجبارُک مسلمان، واگہامیُک مسلمان، وۄنۍ وۄپدنُک مسلمان، وۄنۍ گامُک تہٕ قصبُک مسلمان، فرما بردار بنتن یا نافرمان بنتن، أمِس چھِ 40 ؤرین، 50 ؤرین، 60 ؤرین محلت دِژمٕژ ذاتِ ذوالجلالِ حضرتِ اللہ. مگر رۄب دپان چھے پتہ ژٕ کوٗتاہ نافرمان چھُکھ. ژٕ چھُکھ وَنان روٗد چھُنہٕ پیوان، ژٕ چھُکھ وَنان شیٖن چھُنہٕ پیوان، ژٕ چھُکھ وَنان دُعا چھُنہٕ قبوٗلٕے گژھان، ژٕ چھُکھ وَنان استسقا پَر تہٕ أسۍ کیازِ گٔے نہٕ رحمتِ باران سۭتۍ مالامال. رب فرمان ولو یؤاخذ اللہ الناس بظلمہم ما ترک علیہا من دابہ ولكن يؤخرهم الى عجل مسمى. بہٕ وَنے یہِ آزاد یُس مےٚ ترٛومُت پَنُن بَندٕ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر مےٚ أمِس یہِ آسہِ ہا قانوٗن تھوٚومُت یہِ رَٹَن بہٕ فوراً یُتھُے یہِ گۄناہ کَرِ، تیٚلہِ وَنے بہٕ یہِ کوٗتاہ نافرمان چھُ. اگر مےٚ یہِ قانوٗن آسہِ ہا بَنومُت یُتھُے کانٛہہ غلط کَرِ بہٕ رَٹَن سُہ اَمے ساتہٕ. رۄب فرماوَن ما ترک علیہا من دابہ، تیٚلہِ لَبہِ ہو نہٕ تُہۍ رٲیِتھ زٔمیٖنَس پٮ۪ٹھ کانٛہہ تہِ جاندار، کیازِ تُہۍ چھُو ہر قدمَس پٮ۪ٹھ، تُہۍ چھُو ہر آنَس منٛز اللہ تعالیٰ سٕنٛزِ نافرمٲنی اَندَر مُبتلا، اِلا ییٚمِس بَچایہِ ذاتِ پاکِ حضرتِ اللہ. کثرتہِ تعداد چھُ نافرمٲنی. وۄنۍ کَر چھُ اَمیُک جزا تہٕ سزا، وۄنۍ کَر چھُ اَمِچ مزوٗر رَٹٕنۍ؟ یُس رُت کَرِ تٔمِس آسہِ رُت تَتہِ پھل، یُس غلط کَرِ تٔمِس آسہِ تَتہِ سزا. یہِ کَر چھُ مالک یوم الدین؟ اَمہِ دۄہ کٔر اعلان یہِ مالک، ییٚمیُک نہٕ اَسہِ اعتراف چھِ کَران ییٚلہِ أسۍ نٮ۪ماز چھِ پَران، کیٛاہ کَرن؟ عین الملک عین الملوک العرض عین الجبارون وعین المتکبرون. وٕنیُک تام اوسوٕ تۄہہِ خیال فلٲنۍ بجاے فِستٲنۍ بجاے، وٕنیُک تام اوسوٕ تۄہہِ خیال فلٲنی مےٚ بخار فِستٲنی مےٚ بخار، وٕنیُک تام اوسُکھ دَپان ہُمِس چھُم پُشرومُت پان، ییٚمِس چھُم پُشرومُت پان. مگر بوز، ان الملک آز کُس چھُ بادشاہ ذاتِ پاکہِ حضرتِ اللہ؟ عین الملوک العرض، یِم زٔمیٖن ہِنٛدۍ بادشاہ تِم کَتہِ چھِ؟ عین الجبارون، یِمو سرکشی چھِ کٔرمٕژ تِم کَتہِ چھِ؟ عین المتکبرون، یِم تکبر گٔے کَرَن تِم کَتہِ چھِ؟ ؤلِو آز ہے تِمن سارنٕے أکِس أکِس لمحس حِساب ذاتِ ذوالجلالِ حضرتِ اللہ. مالک یوم الدین، وۄنۍ چھُ اَمہِ پتہٕ بندٕ کَرَن پنٕنہِ عٲجزی تہٕ اِنکہِ سٲری ہُنٛد تہٕ پنٕنہِ بندٕ آسنُک اعتراف. اِیاکَ نَعْبُدُ و اِیاکَ، پروردگارا بہٕ کَرے چٲنی یوت عبادت، بہٕ منٛگے ژے اوت مدد. یُس گۄڈنیُک مدد تہٕ گۄڈنیُک مسلہٕ چھِ أسۍ رۄب سٕنٛدۍ دربار ترٛاوُن، سُہ کیاہ چھُ ترٛاوُن؟ کھٮ۪ن چٮ۪ن نہٕ، پۄشاک نہٕ، صحت نہٕ، زِراعت نہٕ، مال نہٕ، جایداد نہٕ. اہدِنَ الصِّرَاطَ الْمُسْتَقِيم، پروردگارا مےٚ کٔرزِ سیٚزِ وَتیُک ہٕنٛز ہدایت، مےٚ ہٲیزِ سیٚز، ییٚمِس یہِ سیٚز وَتھ آیہِ ہاو تٔمۍ سُہ چھُ اللہ تعالیٰ گوٚمُت مہربان. یہِ کٔمِس چھُ ہاوان؟ قرآنِ مجیٖد چھُ وَنان سورُے انکبوٗت کہِ حوالہٕ،
والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا. یہ وات سارن خاطر چھ جد و جہد کرن، یہ وات حاصل کرن خاطر چھ پرن، یہ وات حاصل کرن خاطر چھ کوشش کرن. یہ نہیں چلے گا رٹ مولوی، یہ چلن بچھس ان پڑھ، یہ چلن دل گژھ صاف، یہ چلن بچھس نہ زانن، یہ چلن بچھس ان پڑھ، یہ چلن مے چھن پڑھمت. اللہ تعالی سن دربار چھن یم عذر کانس انسانس مکلاون وال، ام خاطر چھ کوشش کرن. یل انسان کوشش چھ کرن تیل چھ رب ون لنہدینہم سبلنا، تیل چھس بہ بندس ہدایت چ وتھ کرن سہل تا آسان یا رسول اللہ صلی اللہ علیہ. دعا بنی اخ قنیز اخ نوکران عرب کس قطام قبیلس، یہ اسلام کرن قبول مگر چھ غربت اندر تو مفلسی اندر. پروردگار غربت نش نجات، پروردگار مفلسی نش نجات، لاچاری نش نجات، بے بسی نش نجات، اتھ دارن نش نجات. پنی ڈیر کر سیر سانن بے روزگار گوبرن کر رت روزگار آتا، حل حل روزی کر آتا، سانن اولادن کر حلال روزی آتا. آمین یا رب. فرمان فقان لہا خباع فی المسجد او حب، یہ اس نے غریب ام کور اسلام قبول امس دیت ہدایت رب، وان یل نے امس کہین اس وان چھ مسجد، مسجد چھنا مسجد نبوی، مسجد ام چھ زیارت خطر وندش اخلش تو وساس، اخلش تو تروساس، اخلش تو چجیساس، اخلش تو پنچساس مسلمان کچھا کمی خاطر من مسجد نبوی وشنی گچان یا مسلمان. شوق وچھا کتس امامت کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. مسجد نبوی وشنی گچان یا مسلمان، فانی بنے میت فان جانو پان مدین. کیا ہے اکھر میں کعبہ بیاک تتوک ہر میں مبارک، اکھر میں کعبہ ہر میں مبارک. از شاہ رسالت چھوئی فرمان مدین. مسجد نبوی امس غریب خاتون ہند خاطر کھوم یون گاڑن، یا یون اخ چبوتر بنا یو تام امس طاقت دی پروردگار، تو تام لست بسی یت پونس انی مقدر کوت وات نور مسجد نبی استا. فرماون عائشہ سری پڑی رضی اللہ تعالی فرماون ونچس بت مسجد نبی اس لڑی میون حجرہ مبارک تھی، ونچی مز مز یون مے نش تہ کمس نش، کمس نش عائشہ رضی اللہ فرماون یتھی مے نش یون فلما تجلس اندی مجلسا، یلی مے نش یون الا قالت، یلی مے نش یون تو مگر یہ ہر وقت ین وز یہ شعر پڑ. کس شعر یس بہ تہ نش پہ دپن یوم الوشا من تعجیب ربنا آ و
ويوم الوشاي من تعجيب ربنا ألا إنه من بلدة الكفر أنجاني يلي مني شيوش شو ضروري شعر اکہ دو گو میں صبرک پیمان لبریز میں ون امس اے کوڑے اے ہمشیرا اے جگرا سیل تی منی شکی ون سیک پڑھن ویوم الوشای من تعجیب ربنا علا انہو من بلدة الكفر انجانی سکیل شکی شعر پڑھ سکیل راز آتھ بس دبنی سیش رازی بھائی ونی دبنی بس اس اکس امیر قبیل اس کنیز نوکر یہ منو اس آگ دشیزا انہرش کوڑا بوسس امس خدمت کرم اک دو پیو امس سران کرم امس اس ہار لگت امیل پلو کڑ ہار تی کرو نیبر سران کرن ویس بوشس امس خدمت کرد یتھی ام سران مکلو کرت یہ لاگی ہے پلو مگر ہار چھن نون یوس قیمتی ہار یمو دب ہے سے غریب سے کنیز تھوت ام سن ہار کھٹ میں دب ہے غریب چھس بو مگر چور چھس نا کاشر پٹھ چھ ونا لکموت گو لکموت گو ان گوٹ بش صفائی دیون مگر میون چھڑ مان یمن دب میں ہت سا یشو میں ڈیر ہت سا یشو میں بیگ ہت سا یشو میں فلن چیز وچھو تے یمو دب نہ ون کرو سے تلاشی مے دب کریو تلاشی یمو کر نہ مے تلاشی عام کی یمو کر مے پوشید مقام استان تلاشی یمو کرس با الف ننگا بشہ زبانی من ہے چور چھس غریب چھس مگر چور چھس نا مگر یمو نے مون یمو مون نا مے جوڑ پنن رب تو پنس ربس کن میان رب پوز پزرا یل انسان کوشش کرے وقت چھس کرن سہل تا آسان ذات پاک حضرت اللہ اس کرا کوشش کوشش کرا اشا اللہ تعالی سنز بارگاہ اندر اتھ تھل تل نہ خط اشا رب سنز بارگاہ اندر منگ نہ خط اشرب سنگ بارگاہ اندر ذکر کرنے خطر تیار اشرب العالمین سنگ دربار اندر سرب سجود سبدن خطر تیار دبر میں جوڑ رہا ہے تمہیں دب بس اے پادر نن راون والے اے پادر گاش راون والے میں قرضی یہ میں تہمت نش آزاد دبن بچس من پروردگار زارا پارے کران اما ہیر کنی آو جانورا گوٹھی جانور یمی جانورا انتروی ہار مز مجموعہ سندن یہ ہار یس رومتوز جانورا سوز ربن گوٹھی ہو یہ ہے گوٹھی ہو جانور گو تراون پنیتوں اتماز یہ ہار بری مجموعہ سندن میں دو مقدیو نظر میں ونیاو بشز گریب مگر چھسن چور مگر تہ مون ون میون ویل تو یہ ونان ون کر تہذ نوکرزی کی ون گس بہ سیدھا در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونیک تام بہ مانن سین سمان مگر آز کر بہ اعلان اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبده ورسوله یہ اسی شعر پڑھن اوید اپنا سوا یوم الوشای من تعجیب ربنا آ ہارک دو
رب العالمین سندین عجائباتن اندر ہارے بنو بدہر سبب الا انہو من بلدت الکفر انجانی یوہی واقع بنیو ظاہری سبب میں دیت کفر چو ان گٹے نش رب النجا بلجس نپ نپ کرنے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ لا يدخل الجنة الا مؤمن و تتاماس اسلم پانن پان لبن ہدایت اسمس من دیت میں ربن ہدایت یل میں ہدایت دیت ربن ون چھ میں ومید ون کر میں جنت داخل ذات پاک حضرت اللہ ربن چھ اس گاری میں تو تھزو گوری میں ول رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرنو اعلان بلال سری پڑی رضی اللہ تعالی یا بلال قم فعذن اے بلال کھڑا اعلان کر لا يدخل الجنة الا مؤمن کوئن گے سن جنت داخل یمس نے ایمان و توفیق تے اسلام و توفیق دی ذات پاک حضرت اللہ یا ابن الخطاب اے خطاب سنگ گھبرا سکس گو فاروق اعظم سری پڑی رضی اللہ تعالی اذهب فنادى في الناس اذهب جا اذهب جا فنادى في الناس لکن من کر اعلان انه کہن تی گسنو تہیمز لا يدخل الجنت جنت از داخل الا المؤمنون جنتس گسو داخل یمس ایمان ان نک توفیق دتو ذات پاک حضرت اللہ ربن چھ اس گاری مت من چھس بہ تم ہی تو کر ربن چھ اس گاری مت از دت ربن ایمان صدا ہیم پارچ ربما ربما یود الذین کفروا لو کانوا مسلمین ربما یود الذین کفروا لو کانوا مسلمین واریہ موک شیون گارن یل تم پن چانٹ شکارن تما دبن چھ کاش استے آسا بنے مت مسلمان علماء کرن بیان یل یمن موتک وقت چھ واتن یس ایمان نش محروم ربما یود الذین کفروا لو کانوا مسلمین صدہم اس پارک شروع اسمز ربن کرمت بیان یہ مہرشی اکثر موقن پیٹ یہ تمہ کرن قاش استے آسے سین مسرو مدزات پاک حضرت اللہ یلی من زو چکن یلی من قبر منز یان زالن چھ یوان اڑچ قبر منز دفن کرن یل پگاہ یمن حساب کتاب لگے یل پگاہ یم میدان محشر اسمن جمعین کرن یم کیا وجن یود الذین کفروا لو کانوا مسلمین یم کرن تتی یہ آرزو تو تماہ قاش است آسی سین خلمت ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ مگر یمس سین خول رب من چھنا ذمہ دار یہ چھ من کا ذمہ ابو ہریرہ سو شاگرد تمس اس ناو وہب بن منبئ منبات شعر پن مگر صحیح پروناؤنسیشن وہب بن منبئ یو شاگرد تمس ابو ہریرہ امس ون شخصن یت پٹ اشوان پتاز سری آزاد کلمہ چھ پڑھ بوت اگر اس کمزوری چھ مگر کلمہ چھ سن پٹ اس مت سائلا ایم تی ون امس الیس لا الہ الا اللہ مفتاح الجنہ اش ایمان ون مت کلمہ پڑھ مت لا الہ الا اللہ پڑھ مت الیس لا الہ الا اللہ مفتاح الجنہ کہ لا الہ الا اللہ پڑھن چھ نہ جنت چھ کوس قال بالا قال بالا جنت چھ کون شکس لا الہ الا اللہ ولیکن لیس مفتاح الا له اسنا مگر ایمان انن والے کلمہ پڑھن والے اسلام قبول کرن والے
ولكن ليس مفتاح الا له اسنان دنیا ہس منچن کہن کنز یتن کھمبچ یتن دندچ سدن نظر چیس کون چے اچھا کھمب اچھا دند اچھا دند فَإِن جِئْتَ بِمِفْتَاحٍ لَهُ أَسْنَاهٌ فُتِحَ لَكَ سیدی نظر اگر چا سکل مشی سوید یا دم تی سوید یاد اگر چا سکون سوید یا دند سوید فُتِحَ لَكَ تیل حکیت جنت کل کھول وَإِلَّا لَا يُفْتَحْ لَكَ وان اگر نہ سکون شے سوت صرف چھتھم چھڑی آرزو قرآن مجید چھ سورہ نساء مس کر لیس بامانی ولا امانی اہل الكتاب ہے کتر کن کے مسلمان چانن چھڑی آرزو ہن پچھن کامیابی ہے ویر کے مسلمان چانن چھڑن آرزو ہن پچھن کامیابی کامیابی گسن بشوس ونی مسلمان ناوک پت بشراب چبا زار گندا بد اخلاقی کرا بے شرمی کرا پت بریت مسجد مزیما امسا شک زہرن میں پر لا الہ الا اللہ پتی کرت تے ولیکن لیس لہو مفتاح الا لہو اسنان تلا اخ گرا دین ہایت یت وچھن کان تھود یت مجلس منز میانن محترم سامعینن منز مقتدر سامعینن منز جز دپ سنس گرس من چھن پریشانی کان گرا وچھن تھود کان نہ پرو اے کیا وچھن یہ کم سد گچھیا دو اس کم سد گچھا رب سندس رحمت اس و میدوار کم سد رب فرماون ام خطر ضرورت من عمل صالحا من ذكر او انثى وهو مؤمن فلنحيينه حياتا طيبه اگر چہ مزدار زندگی اگر چہ امن واجن زندگی اگر چہ خوشی ہن زندگی اگر چہ قرار زندگی اگر چہ مٹھاس واجن زندگی اگر چہ رچ زندگی اگر چہ خر بلائی ہن ضرورت چھے مطلوب دل کیا شکارو گڈ چھ ایمان سی ترشت جوڑ گچھو پرستو یوڑ گچھ بلا لحاظ مسلک لڑائی بغیر جھگڑ بغیر یہ مسجد پیغام چھ یوہ گچھو پرچ یوڑ گچھ پنگ سایا دپیوس مولوی سبن ون طالب علمن ون شاگردن ون ایمان تا عمل صالح اس من چھ گرن ہن سکون گرن ہن قرار گرن ہن امن گرن ہن شانتی ون سا گوبر میون چھ کرنوخ میں بی ٹیک ایم ٹیک ون سا گوبر میون چھ کرنوخ میں گریجویشن ایم اے ایم کام بی کام ون سا گوبر میون ما مانے ال ایمان ون سا گوبر میون ایمان کیا ہو ون سا گوبر میون لغوی طور کیا گو ایمان ون سا گوبر میون استا اصطلاحی طور کیا گو ایمان لڑائی بغیر اش ایک سا کرن بلیم یمو کور غلط ہمو کور غلط ہمو کور غلط ہمو کور غلط مکریو بلیم تو مکریو کلیم تو مکریو ایک سا کریٹیسزم مکریو تنقید تنقید تحقیر تذلیل مکریو اکس اخ پیٹ حملہ مسجد چھن ام خطر کی جمعہ چھن ام خطر کی اجتماع چھن ام خطر کی نشس ام کوی اشن مسجد بناون کتر چنگس منز اس کرو ہن پی برادری دل آدوردگی کت ان واللہ سانن مسجد بناون کین مقاصدن من چھن کن کونس منز تی یہ مقصد اس کرو کونسی بیئی سکول آف تھاٹ کس مسلمان اس عزت اس ٹھیس واتناؤن مضموم تو ناکام کوشش کنی سور تیلی اس ہمو سام مسجد چھ امی اجتماع چھ امی خطر اس کرو احتساب
اس کیازِ رو بستیم سکونت قرار اس کیازِ رو گرن سکونت قرار اس کیازِ رو انفرادی حیثیت اجتماعی حیثیت اخس چھ ایمانچ کمی بے ہسا چھ اعمال صالحاتن ہز کمی پرستو پنس گر بوتس تتا ون من عمل صالحا یم عمل صالح کر صالح عمل کز گئی صالح عمل چھن سا یت سماج ون صالح عمل چھن سا یت بون صالح عمل صالح عمل چھن سا یت چون مفتی سب ون صالح عمل رت عمل چھن سا یت میون مولوی سب ون رت عمل شخص چھ نماز پڑھن کیا پڑھن توحید تو رسالت اقرار کرن پتہ گۄڈنیک فرض کیا چھ کیا شو نماز شکوچ نماز پڑھ ابو ہریرہ چھرا اند الرجل لا یصلی 60 سنہ فلا تقبل له صلاه یمو عربی پڑھمت اس تمن طور فکر اچ تنوین تنوین چھ دلالت کرن عمومس عموم گو شیٹھن ورین ہز نماز من چھس نہ اخ وقت تہ قبول کرن کتن ورین چن پڑھو اس بنو رات مسجد امیر کبیر ساری پڑھو رحمت اللہ امیر کبیر اس ولن پنس رحمت اس من پروردگار اس تری لٹ یوڑ یت چانی تہ میانی یون گو نبر کرن تہ ڈائی کوئنٹل یون گو زالن یم تری لٹ کشیر تھو احسان یم سفرچ صعوبت کر برداشت یم سفرک مسائل کر برداشت یم یت ایمان سویت سویت انڈسٹریل ریولیوشن سنتی انقلاب یم ست سادات ایم پانس سویت یمو یت کشمیر آٹس دیت یسا زوال پتی ایم دیت ایمانشت اعمال صالحاتن ہنس دعوت ام پر شیٹھن ورین نماز شخص لم تقبل له صلاتن اخ وقت کر اسن قبول ذات پاک حضرت اللہ میں کن تھوزو توجہ یشو ایمان بس وین پرسک رسول اللہ صلی اللہ علیہ وسلم وجہ کیا حل شیٹھن ورین ہن نماز شن قبول فرمان لعلہ یتم الرکوع ولا یتم السجود وَيُتِمُّ السُّجُودَ وَلَا يُتِمُّ الرُّكُوعَ ام پر شیٹن ورین نماز بعد اوس کرن سجد برابر رکو نامکمل بعد اوس کرن رکو نامکمل سجد برابر ام ہشن شیٹن ورین اندر تکبیر تحریمہ کت پوچ کرن گلز کت پوچ گنڈن نظر کوکن چھتاوین اما شروع کت پٹ چھ نماز کرن اما تعوز کر چھ پڑن تسمیہ کر چھ پڑن سورہ فاتح کت پٹ چھ پڑن دم سور کت پٹ چھ پڑن رکو کت پٹ چھ کرن سجد کت پٹ چھ کرن ایم بنو مدد مگر مدد مز اوس نہ غسل ہشناو نیون نہ اوس مدد اندر طہارت ہشناو نیون نہ اوس مدد اندر چت میون دن آداب نوس مدد اندر چت میون تعلیم دن آز ہشناو ارکان نماز شرائط نماز سنن نماز واجبات نماز نماز شتو تا تام نامکمل یو تام نو گڑنے تعلیمی حاصل کرن مدد ان مقصد شتو تام نامکمل مبارک قطر کنکن مسلمان یمو شارٹ پیریڈ سندر یہ تعمیر کر مکمل اوندی سات جذبہ ایسارس کرن پنی دربارو قبول پروردگار رب العالمین کرنیو یت بدل جنت الفردوس سندر جائے یہ عمل کرنیو پنی دربار قبول رب کائنات مگر یو تام نے صبح تو شام درس آسی یو تام نو تو پانچ وقت پن مسجد مز ادا کریو یو تام نو تو ہچو بانک پچ پڑن یو تام تے چھ ہچو اقامت کت پچ دین تو تام چھ مسجد ہن مقصد نامکمل
میانو عدیدو میانو شفیقو میانو رفیقو تچوہیت اذا کان العمل خالین ان الریا ومقید بسنہ عمل چبنن تیلی عمل صالح زچیز تھویو یاد اذا کان العمل خالین ان الریا ومقید بسنہ یو تامن چانت مین عمل آسے اخلاص اس پیٹ مبنی یو تامن چانت مین عمل آسے مزین سنت مبارکوی کے ام نور سوٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھن دنیا سکن ام موجود سوزن آمد ربی العول یہی چد بجمو جذبات پن پان پیش کری رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھن ام خطر یور سوس لامت ربی العول یہی صد بدیمو پانن پان اچھلتے کودتے پیش کرت اشن محبت اچھ نشاری اشن اطاعت و فرما برداری ہن ثبوت رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ دنیا سکن سوس لامت ام موجود وما آتاکم الرسول فخذو وما نهاکم عنہ فانتہو واتقوا اللہ ان اللہ شدید العقاب مجموع الفتاوی سندر لیکن شیخ الاسلام علامہ ابن تیمیہ سری پڑی رحمت اللہ یہ چھ واحد شخصیت کائنات مز گزرے مز سلف مز گزرے مز پن صدی مز گزرے مز یم پانچ ہتھ کھوت زیادہ کتاب چھ لیچمز پانچ ہتھ کھوت زیادہ کتاب یم لیچمز شیخ الاسلام علامہ ابن یم سنز مجموع الفتاوی سترہن جلدن اندر چھ یم گوڈنک درس چھ دیتمت پن زندگی اندر وہور عمر مز کچھ وہور عمر مز یتمز قاضی القضاس موجود یتمز تمام علماء موجود یل صرف گڈک درس دیت بسم اللہ الرحمن الرحیم اس پر شیخ الاسلام علامہ ابن تیمیہ سری پڑی رحمت اللہ علیہ قاضی القضاء گو حیران علماء گئے حیران یل بسم اللہ الرحمن الرحیم اس تشریح کر کے شیخ الاسلام علامہ ابن تیمیہ رحمت اللہ یہ مجموع الفتاوی اس مز لیکھن وچو صاحب سب کت پڑ گئے کامیاب اس کیج گئے خار تو ذلیل اس کیج گئے ناکہ تم اسی من دہ آیات ہے چھنے کوت آیات تریم وری شازیت ملزیت کچن وری شو بزن من قطر ٹنکر مسلمان اتلو تھو دہ آیت شو حشمتیت مجید مجید حشمت چھا لڑائی بغور ہے جگڑ بغور ہے فتن بغور ہے فساد بغور ہے مسجد چھتیلی مکمل یلتوی دہ دہ آیت یہ چھو یلتوی سبیت مسائی درزگا پرین آباد کریو یلتوی شامن پان بیو درس قرآن اسمن درس حدیث اسمن نو وری لگ عبداللہ ابن عمر اس پڑنس کس وری؟ نو وری لگ عبداللہ ابن عمر اس پڑنس سورة البقرہ کتا لگ اس پڑنس؟ سورة البقرہ بچ اس میں بجرس کن تو اتشو علمین یار بجرس کن دل سب بوانہا کتر ٹینچی جامع اہل دیس مسجد بلال اس مستلن اتھو تھو دیم پن زندگی منچ درسن پڑمت سورہ بکرہ پڑمت چھا درسن سورہ بکرہ اس نے فرصت اس کیا جی گچھن در بد در ایک دو اکس پیرس بے دو بیس پیرس ایک دو اکس مولویس بے دو بیس مولویس ایک دو اکس جائی بے دو بیس جائی اشید اپن ایج گوس نماز بغوری گرس میں ان سکون ایج گوس ذکر بغوری گرس میں ان سکون ایج گوس تلاوت بغوری گرس میں ان سکون بگوس اس کا سن آباد میں انس گرس مز گوس نہ آسن نہ تلاوت ذمہ داری نہ صبح سلی وقت ذمہ داری نہ گو سبحان اللہ میں آج پین پڑن تری تری لے نہ گو الحمدللہ میں آج کوڑی پین پڑن تری تری لے نہ گو اللہ اکبر تری تری سوئی تری لے میں آج پین پڑن تمیز گو مشربی یل فاطمہ او زیاد کام کرن کرن تھکاوٹ اس مز یون کات مز یون تھکاوٹ اس مز تم تل پنن خاوت سو یل فتوحات میل مسلمان والساز گسو پنیس ابا جان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
دبوز فاطمة شچکی پھرن پھرن گریٹن پھرن پھرن اتس غم چکون و یا رسول اللہ صلی اللہ اتن کھٹ بدھات فاطمة الزہرا رضی اللہ تعالی عنہ ون دسو کامیابی پرور ون دسو فتح رب کائنات ون دیو نوکر ون روزن یہ چکی پھرن چھکت کمس فاطمة رضی اللہ عنہ لگا اتنس کے دنس محمد رسول اللہ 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 ول سب بہ دمے ژے خادم سوی یم سے ژے طاقت بخشی ذات پاک حضرت اللہ عام اصطلاح مز ایسے ونن تسبیح فاطمہ تسبیح فرمو ژے شین نوکر سن ضرورت ژے تھاون ورد دبا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر کارج گمرو یاد ہے مسجد بناون والے مبارک آگو پرت نمازن پت کم از کم دوئی لٹ تری تری لٹ یا ہت لٹ بیا گو شنگن وقتن از میان گوبرا ہیون کم سبحان اللہ پرز تری تری لٹ الحمدللہ پرز تری تری لٹ سوئی تری لٹ پرز اللہ اکبر جسمانی طاقت دی پروردگار یوتا مے چھ مطالعہ مے کرزو تصحیح اگر کنس خبر ہے اخ صحابی آمت اخ صحابی اخ لش پنچ ساس یا اخ لش دہ ساس صحاب صاحب ام خود کم زیادہ یمو من اخ مینس مطالعہ مز مے شاگرد یہ ون مے نا شو قران مجید تگن پڑھن یا رسول اللہ صلی اللہ علیہ اگر آج پنن بستی مجھے ہمو سام پنن گارن ہمو سام مسجد کم خطر چھ بنانے یوں قرآن ہچو پڑھو قرآن چھ مہارت کرو حاصل حدیث ہچو غسل ہچو یہ تے ہچو آداب یہ تے ہچو اخلاق یہ تے ہچو کردار مسجد نور گسون یت سرسی علاقہ گاشراون تل چھ مسجد ہن مقصد پورا گس اگر صرف مسجد مز پنس وقت پڑھ تم تہ چھ اس مسجد مز پڑھن پڑھن چھ پڑھن چھا کان ہک ون ز وقت کان ہک ون تری وقت کان ہک ون چور وقت کم ای لوک آسن کتر تنگ مسجد مز پانچ یا شہ نفر یم اتھ ہکن تھوت تلت اش ہکن پانچ وقت برابر ادا میانو عزیزو میانو شفیقو میانو رفیقو فرموہ ز شنگن برہ گڈن سبحان اللہ پڑھن الحمد للہ پڑھن اللہ اکبر پڑھن جسمانی طاقت کری عطا ذات پاک حضرت اللہ جل شانہ ہو یہ تہ نہ موچی پڑھنے خطر تیار نہ نیچو پڑھنے خطر تیار نہ کھاود پڑھنے خطر تیار یہ تہ گھ امس چھپر پھاڑ کے سوزن پیر پرستش اوے زیادہ مولوی پرستش اوے زیادہ بازی مئی اوڑ امہ موجوب کہ پان گھس نہ پین امس محنت کرے سو اب سبو منش میں ایک سند پڑھ بوت یہ عرض کر بچس قرآن پڑھنے نش اوجیس یو تام بو وین قرآن ہچ تو تام ون میں بگیا پڑھنے مائز مس میں شن تگن سورہ فاتح تا زم سور پڑھو اگر آج یہ نسخ آس بگراؤن یا ٹھے آس یہ بگراؤن نسخ مے باسان 70% سان ماج 60% سان ماج تم یمن مے یہ نسخ دن دن چکا یمن نہ سورہ فاتح تگان پڑھن کی یمن نہ زنسور تگان پڑھن کی صحاب سبو من میں ایک سن گومت نظر اس آو تو عرض کرم بس قرآن پڑھنے نش عجز یوتام بہ قرآن ہچ مے ون تو بہ کیا پڑھ نمازن مز فرموت سوز پڑھن سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا یاد تھو سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ الا باللہ مگر آزیل اس نظر دمو
آز قرآن مجید کے نور نش محروم، حدیث مبارک کے نور نش محروم، ایمان کے معنی نش محروم، نماز ہند معنی نش محروم، نماز ہند روح نش محروم، سان گرن اندر اوے حالات بد سے بدتر گسن تت کرک سوال نیرن نیرن تت کرک سوال مسلم کے حوال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک بکر ہو تے کیا سوال میں سوالات دیو جواب وہ جواب دن وال کس ہوس تو سوال کیا ہوس کونک سوال ہوس من اصبح منکم سوال میں کن تھجو کن تاوی جنگ فرموک کش آنسو یم صبح کر نفلی روز اسمز پنن پان پیش فرض روز نکین کس روز قال ابو بکر انا ابو بکر گو کھڑا دپن مے چھ تھومت از تے نپلی روز گڈنک سوال دیم سوال قال فمن تبع منکم اليوم جنازہ کش سو یم از کسی ہندس جنازس مز کر اتباع یعنی جناز پڑن کس قال ابو بکر انا ابو بکر گو کھڑا دپن مے چھ جناز تے پڑمت از قال فمن اطعم منكم اليوم مسكينا کش تائمن سو یم از اخ مسکین چھکم قال ابو بکر انا ابو بکر گو کھڑا دپن مش مسکین چھکمت کو سوال گئے چورم تی بوجو فمن عاد منكم اليوم مریضا کش تائمن سو یم از بیمار چھ خبر قال ابو بکر انا ابو بکر گو کھڑا دپن مے چھ یم چوروے کامہ کرمت یا رسول اللہ کیا فرماک راوی کرمن قال فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجتمعنا فی امرئ دخل الجنہ یم صاحب سنس نامہ اعمال سنس اکی دو یہ عمل گئی جمع جنت دی ذات پاک حضرت اللہ چھا سن سماج اس من کردار چھا مشن پرزن رو چھکن کرت تو نفلن چھنا نفلن چھنا کتھی من عمل صالحا من ذکر او نسا یس تہ مردو مز عمل کری ایمان آسن کس حالتس مز یس تہ زنو مز ایمان حالتس مز عمل کری عمل صالح فلن نحیینہم حیات طیبہ زندگی ہن مٹھاس کرے ساتا زندگی ہن سکون کرے ساتا زندگی ہن خیر کرے ساتا زندگی ہن بلائی کرے ساتا زندگی ہن امن کرے ساتا زندگی ہن راز کرے ساتا زندگی ہن لطف کرے ساتا زندگی ہن خیر و بلائی کرے ساتا ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه یہ چھ مسجد بناونک مقصد اللہ تعالی دین بوزن پت عمل کرن توفیق سانن کبیر صغیر گنہن کرن مغفرت سانن عابن کرن پرد پوشی سانن ہمت غم کرن دور سانن پریشانی کرن دور پروردگار سانن گرن ہاو امنک بہار سکونک بہار سانن گرن ہاو اعمال صالحاتن ہن بہار پروردگار ایم گام کن بیمارن شفا یم مجلس اندن بیمارن شفا پروردگار ایم غام کن مومنن تو مومناتن مغفرت ترساس روپی شاہ حاجرہ بانو پروردگار قبر کر اس پر نور لحد کر اس پر نور والدہ محمد امین میر زہت روپی دعائی مغفرت پروردگار لڑ لڑ کر جنت آتا باقی مومنات انسان باقی مومن انسان دعائی شفا خطر چھو ساس روپی سناولا میر سب پروردگار کر اس اندر میر مرزن اندری شفا نسار احمد میر سب پروردگار کر اس شفای کامل آتا کر اس شفای عاجل آتا دساس روپی چھ زوج عبدالخالق میر دعائی شفا پروردگار اندری میر مرزن اندری شفا نبری میر مرزن نبری شفا پانچ ست روپی غلام محمد ترے والد اعجاز سب پروردگار امس تہ کر رچر تو خیر تو شفا کر اس آتا پروردگار مرحل کر اس سہل تو آسان باقی تمام مومنن تو مومنات انسان پانچ ست روپی چھ جلال الدین بٹ دعائی شفا خطر پروردگار امس بیمار است شفا اکساس روپی چھ نصرت اختر شفا خطر پروردگار امس سانی ہم شیر است کر شفای کاملات شفای عاجلہ کر اس آتا پانچ ساس روپی چھ ارم جان پروردگار امس تہ کر شفای کاملہ شفای عاجلہ آتا صدر یونٹ نثار احمد میر تو والد نثار احمد میر یمن سارنی بیمار انسان یہن اس ناو چھ معلوم تمن سارنی کر شفای کاملہ تو شفای عاجلہ آتا پروردگار یم گوبر اس بے روزگار شمن کر رت روزگار آتا اس وقت مسجد کا قرضہ 2,50,000
یمن چھ ڈائی لچھ روپیہ ونیک تامت قرض رودمت باقی اس تہ کرو پنہ طریقہ یمس یہ آس ضروری چھن سارنے یمس یہ آس کان پانچ ہتھ کان ساس یمس یہ آس کانس آس پانچ ساس طاقت کانس آس دہ ساس طاقت اجتماع چھن اس امی موجوب کرن تاکہ اس گھو کن جائے تنگ کرن پنہ سامعین نہ بلکہ اس خوشی سان یس زن ات سلسلس اندر یت معاونت کرن پنہ دل چہ گہرائی سان امس گزارش کرن سہ کر یت سلسلس اندر معاونت اللہ تعالیٰ ہن اس واریہن یاری کرم اس تھو وعدہ کر بہم ساس روپ پانچ ہت روپیہ تھی وچھو کہ بہس ادی حدیث مبارک پڑھ فرماون حسنوا اموالکم حسنوا اموالکم باداء الزکات پنس مال جائیداد کرو روش زکات ادا کرنس حسنوا اموالکم باداء الزکات پنس مال جائیداد کرو روش کم سی زکات ادا کرنس سے پتہ سوئی تم اونمت بیاکھ حصہ حدیث مبارک وداؤ مرداکم بالصدقہ پنن بیمارن چھوڑیو دوا اللہ تعالی سنز بارگاہ میں صدقہ تو خیرات کرنس سے صدقہ خیرات کریو کرو مسجدن مدد کرو مدرسن مدد کرو مستحقن مدد کرو پن بیت المال آباد کرو پن مسجد آباد اس تھو وعدہ کر دہ ساس روپیہ پانچ ساس روپیہ ژور ساس روپیہ رب العالمین کاسو غم تو پریشانی رب العالمین کرنو دن دنیا آباد یم حاجات ہت اور آمد بہت تم حاجات کرن روا رب العالمین کر یت علاقہ سب دل آباد یت گام سب دل آباد یت مجلس سب دل آباد پروردگار کرنو تہ ہمو نش آزاد غمو نش آزاد پروردگار کرنو گھر سکون آتا گرم ہز مٹھاس آتا خیر و بلائی کرنیو آتا رب العالمین دینیو آسمانی آفات و نشنجات زمینی آفات و نشنجات اولادن ہن ذریعہ ہوئینیو اللہ تعالی رچرک بہار اولادن ہن ذریعہ شہ انسانی چشم پروردگار تمن کرن اللہ تعالی ہائی حک لباس آتا شرمداری ہن لباس آتا سانن کورن کرن پرد پوشی سانن گبرن کرن پرد پوشی سانن زٹھن تو کنچن کرن پرد پوشی ونن والن تو بوتن والن کرن پرد پوشی اے عرش والے یم اس دن تو گناہ گمت یم اس دانست گناہ گمت تمن کر مغفرت یم نا دانست گناہ گمت تمن کر مغفرت زو زو لڑکی وتھن تھود یہ کین چھ تہ توفیق آس کانس پانچ ہت کانس ساس کانس زٕ ساس یمس یہ طاقت آس ساری کرن یت اندر شمولیت رب العالمین کرو پنس رحم کرم سندر جائے پنس فضل و احسان سندر کرو رب کائنات جائے رب العالمین کرن سانن شعوری گناہن تہ سانن لا شعوری گناہن تہ مغفرت رب العالمین کرنو یہ مسجد آباد کرن والن ہند خانہ آباد باقی مساجد آباد کرن والن خانہ آباد رب العالمین کرنو یمک فیض دنیا سندر تہ آتا آخرت سندر تہ آتا رب العالمین کرنو دنیا سندر تہ مالس ماجہ عزت آتا اولادن عزت آتا گرکن عزت آتا رب العالمین کرنو تہ تہ دنیا مز وقار تو مقام آتا اس تہ دنیا سندر وقار تو مقام آتا تہ تہ قبر ہند تنگی تہ تاریکی نش نجات اس تہ قبر ہند تنگی تہ تاریکی نش نجات رب العالمین کرنو تہ تہ جنت الفردوس سندر جائے اس تہ جنت الفردوس سندر جائے یم بزرگ مے سی یم نوجوان مے سی یم اطراف اکناف پٹ سانی ذمہ دار آمت سانی حسین و جمیل چہرہ آمت اللہ تعالیٰ کرنو تہ عزت و وقار سندر جائے کامیاب تو کامرانی اندر کرنو جائے سردی مسلمان کرن اللہ تعالیٰ یا دنیا سندر تہ کامیاب تو آخرت سندر تہ کامیاب رب العالمین کرن طالب علم تہ کامیاب طالباتن تہ کامیاب یم بے روزگار تمن کرن حلال روزی عطا محمد امین میر صاحب دپن بہ پڑھ بانگ تو یم دن زٕ ساس روپیہ مسجد شریفس رب کرن یہ نظرانہ قبول دین و دنیا کرنخ آباد تہ سارنی مسلمان سان رب العالمین کرنو یت دنیاس اندر تہ تہ عزت و وقار عطا آخرتس اندر تہ عزت و وقار عطا رب العالمین کرن سارنی مسلمان پرویز احمد راہ تمن اخ پن عزیز تو شفیق نبر بغر علاج ربس منگو پروردگار کر امس بیمارس تہ شفا کاملہ عطا شفا عاجلہ کروس عطا یم یت وادی اندر بیمار تمن سان یم بغر علاج آؤٹ آف سٹیشن تمن تہ کر شفا کاملہ تو شفا عاجلہ رب کرن سانن تمام مومنن تو مومناتن مغفرت یم زان ہوک تمن مغفرت یم نہ زان ہوک تمن مغفرت یم بے اولاد گزرے مت تمن کر مغفرت بے اولادن کرن اولاد صالح عطا بے اولادن کرن اولاد صالح عطا سوزمت تمن بین نیک تو پرہیزگار رب العالمین کر سکرات الموت سہل تو آسان پتم لمحات سہل تو آسان و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ